بسم اللہ الرحمن الرحیم۔ چوش کہ کلیں راج، شما سرپد ئے، مرچی تجابان لٹریسی سوسائٹی ءِ دیما چہ یک کیریئر کونسلنگ ءِ یک سیشنے برجم دارگ بوتا آن لائن ءَ کہ آئی ءِ توکا من عدنان بلوچ، ایم فل اسٹوڈنٹ اوں، ایگریکلچر یونیورسٹی آف ملتان ءَ چہ، وائس چیئرپرسن آف تجابان لٹریسی سوسائٹی، شمئے ہوسٹ اوں۔ او مئے مرچیگیں دیوان ءِ گیسٹ ڈاکٹر محمد طیب بلوچ ایں، جو کہ چہ تربت ءَ تعلق انت او مرچی جرمنی ءَ موجود ایں۔ ما وش اتک گوشیں واجہ ترا۔ باز باز مہربانی و شمئے منتوار، تجابان لٹریسی سوسائٹی منتوار کہ آئی مارا دعوت دائی بارا۔ ڈاکٹر صاحب، تئی آواز کمو جہل ایں۔ یک منٹ۔ منی آواز پیداک ایں؟ جی ہاں ڈاکٹر صاحب۔ مرچی ایں۔ جی ہو، من گو باز باز شما منتوار، شما مارا دعوت دائی پلیٹ فارم ءِ سرا۔ Thank you very much. مرچی ایں دیوان ءِ ہما آنسر کوئسچن سیشن ءَ چہ ساری من شمارا کمو گائیڈ کنگ لوٹاں کہ مرچی ایں دیوان چوش کہ شما درو سرپد ئے چہ تجابان لٹریسی سوسائٹی ءِ نیمگا ہڈ دیگ بوتا۔ او پروگرام ءِ مین مقصد ہمیش انت کہ ما ہما اسٹوڈنٹ کہ استاں، مئے ہما بلوچستان ءِ توکیں ہما بلوچ اسٹوڈنٹ کہ استاں، آ او چہ وانگ ءَ وتی پارگ کناں یا آہانا انٹرسٹ انت کہ استیں کہ آ ڈنی ملکاں ہم برونت بواناں، ہما یا امریکہ بی یا جرمنی بیتیں یا دگہ پاکستان ءَ چہ ڈن ءِ ملک بہ بنتیں کہ اودا وانگ ءِ واستہ روگ لوٹاں، بلے آہانا ہما راہ کہ معلوم نہ کہ کجام راہ ءِ ذریعہ ءَ چہ آ ڈنی ملکاں برواں۔ گڑا ہمیشی واستہ مرچی تجابان لٹریسی سوسائٹی ءَ اے مراگش اڈ دیگ بوتا۔ او دیم پہ ڈاکٹر صاحب ءِ آیگ ءَ چہ ساری من ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب تئی گوما اولی سوال منی ایش انت کہ چوش کہ تئی تعلق چہ تربت ءَ، یک ڈسٹرکٹ کیچ تربت ءِ یک کسانیں علاقے جو کہ زامران یک کسانیں میتگے حساب ءَ زانگ بیتیں، چہ آ میتگ ءَ تو اسکولنگ کتا و آ میتگ ءَ چہ مرچی تو جرمنی ءَ اتکگ ئے سر ئے۔ اے درمیان ءَ یک بلاہیں راہے کہ استیں تو آ طے کتا، تو کائنڈلی وتی ہما تربت ءَ بگر چہ جرمنی ءَ اے سفر کہ استیں طے کتا، اے سفر ءِ حوالہ ءَ مئے چاروکانا کمو سرپدی بدے۔ جی ہاں، چو کہ منی خیال ءَ زیادہ مردم من زاناں، منی نام محمد طیب ایں۔ من تعلق داری چہ زامران ءَ، یک کسانیں علاقے تاپلو گوشنتے، چہ بلیدہ چہ بھی تقریباً گھنٹے 2 گھنٹے روڈ ءِ وجہ راہ ایں۔ تو اودا من پیدا بوتگوں اور من شروع ءِ اسکولنگ منی ہمودا بوتا۔ اور اے سمجھ کہ اسکولنگ ءِ اودا خیر چشیں انفراسٹرکچر وغیرہ ٹیچر نہ بوتا، بلے پدا ہم ہما کسانیں وقت ما اودا گوازینتا، وتی فرض کن اولی دومی کلاس ءَ تک اودا ما ونتا۔ آئی ءَ بعد است کہ ما اتکیں تربت ءَ شفٹ بوتگیں، چہ زامران اتکیں تربت ءَ، آپسر ءَ ما وتی تقریباً پرائمری اسکول ءَ تک ما ہمدا آپسر ءَ وتی لوگ ءِ کرا ونتا۔ آئی ءَ بعد تربت توکا تعمیر ملت بوتا، آ وقت باز زبردستیں اسکولے بوتا، یک نامداریں اسکولے بوتا، ما اودا شتگوں۔ لہتے ٹائم اودا است کہ ما وتی اسکولنگ کتا۔ آئی ءَ بعد ما بی آر سی ءَ ونتا اور 10 اور وتی 12 بی آر سی ءَ چہ پاس کتگاں۔ اور بی آر سی ءَ چہ بعد گڑا من پدا کوئٹہ شتگوں وانگ ءَ، بیوٹمز ءَ ما وتی بیچلر کتا ٹیلی کمیونیکیشن انجینئرنگ ءِ توکا۔ اور بیچلر ءَ بعد تقریباً لہتیں وقت ءَ ما انگو آنگو اسٹرگل بھی کتا اور کار بھی کتا۔ اور 2015 منا اسکالرشپ رستا، M S leading to P H D ءِ واسطہ، جو کہ ما اویل کتا جرمنی ءِ واسطہ، اور جرمنی ءَ ما داخلہ زرتا اوٹو فون گیرکے یونیورسٹی ماگڈیبرگ ءَ، باز نامداریں یونیورسٹی با، خاص کر پاور سسٹم ءِ توکا۔ تو ما اودا آئی ایڈمیشن زرتگا اور ایڈمیشن ءَ ما ایم ایس کو اودا، اور ہما ایم ایس ءَ بعد کہ ما وتی تھیسز لکھ کے ایم ایس ءِ توکا ہما ٹیچر ءِ گوما، ہما پروفیسر ءِ گوما، تو آئی پدا منا انوائٹ کو پی ایچ ڈی ءِ واسطہ، تو ما ایکسپٹ کو، ما پدا آئی است کہ منا فنڈ بھی کو پی ایچ ڈی ءِ ٹائم ءَ، تو ما وتی پی ایچ ڈی بھی ہما پروفیسر ءِ گوما کو، تو جو ٹاپک است پی ایچ ڈی ءَ electrical power and renewable energy sources ءِ سرا آیا۔ تو ما وتی پی ایچ ڈی ہمے سال ءَ کمپلیٹ کت، جو ڈیفنس ہستے، ما نوں تقریباً 2 ماہ ساری پی ایچ ڈی داتا، بلے مین ٹائم، منی پی ایچ ڈی ءِ مین ٹائم ءَ منا آفر رستگا پوسٹ ڈاک ءِ، as a scientific research associate from Forschungszentrum، یک بلائیں ریسرچ ادارے، جرمنی ءِ تو یک نامدار ریسرچ ادارے، وہ تو منا آفر رستگا۔ تو ما جوائن کو، ہمے ٹیم ما وتی پی ایچ ڈی ءِ خیر لکھگا اتوں۔ تو ما ہمے پوسٹ جوائن کو اور ما درمیان وتی پی ایچ ڈی ختم کو اور وتی ڈیفنس بھی دا، جو کہ ما لاسٹ منتھ کمپلیٹ کو اور شریں گریڈانی گوما کمپلیٹ کو، الحمدللہ۔ باقی یکے کمو کنفیوز مہ بی، دا جرمنی ءَ پی ایچ ڈی ءَ بھی گریڈ ہستے۔ اے من خیال ءَ واحد کنٹری جرمنی کہ آئی توکا پی ایچ ڈی ءَ گریڈ ہستے، ادروائز تو پی ایچ ڈی پاس ہیں یا فیل ہیں۔ خیر، گڑا ما ادا Forschungszentrum یولش ءِ توکا as a scientific research associate کار آں، مئے ادا کار CO2 الیکٹرولائزر ءِ سرا ایں۔ تو کاربن ڈائی آکسائیڈ شو زانے کہ مین سورس ہیں گرین ہاؤس گیسز آنی، تو آئرا کنورٹ کنگی ہیں ہائیڈرو کاربنز ہیں توکا، ہائیڈرو کاربنز یوز باں ایز اے فیول اور کیمیکل انڈسٹری توکا یوز باں، تو ہمے الیکٹرولائزر آنی سرا من کاراں۔ تو بیسیکلی منی کار اش کہ ایشی سر ریسرچ کنگ کہ چون ایشانا ما اسکیل کت کنیں۔ انو ہرچی کہ الیکٹرولائزر آں سک ٹیکنالوجیکل ریڈینس لیول ءَ سک جہل آں۔ تو آ چون برز کنگ باں، آ چون اسکیل اپ کنگ باں، ایشانی سرا من کاراں انو فی الحال۔ منت وار ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، چوش کہ مئے ہما دومی سوال ءِ دیما ما رواں۔ دومی سوال ایش کہ ما بوت کاں ہما بازیں، جیسے کہ تو انو پی ایچ ڈی ءِ حوالہ ءَ وتی گپ انت کو گوشتیں گوں، انچیں اسٹوڈنٹ ہستاں کہ آ ایف ایس سی پارک کناں، پہ گریجویشن ءِ واسطہ آہاں آ لوٹاں کہ ما ڈنا برواں بواناں، یا انچیں اسٹوڈنٹ ہستاں کہ مئے کرا آ گریجویشن آہاں کتا، آ شما پوسٹ گریجویشن ءِ واسطہ یا ماسٹر یا ایم فل ءِ واسطہ ڈنا روگ لوٹاں، یا انچیں دگہ اسٹوڈنٹ ہستاں کہ آ ایم فل اش کتا، آ پی ایچ ڈی ءِ خاطرا ڈنا روگ لوٹاں۔ نوں ایشانی ہما کرائٹیریا کہ ہستیں، کجام چہ بی ایس ءَ بگر چہ پی ایچ ڈی ءَ برو، ایشانی ہما کرائٹیریا چی آں ڈنی ملکانی واسطہ؟ جی، باز زبردستیں کویشچن ہے، یک امپورٹنٹ کویشچن ہے۔ ایشی باز مردم منا بھی پرسنل میسج انت کو جست کنا، اور یہ پلیٹ فارم یک انچیں پلیٹ فارم ہے کہ ادا چہ مردم اے درست انچ کرا است کہ اے میسج را دات کن۔ منی خیال ءَ اے باز زبردستیں اپرچونیٹی پہ ہما مردمانی واسطہ کہ بار بار جست کنن تو اے بارہ ما کمو گائیڈ کنگ لوٹی مرچی کہ لہتیں کمو مسکنسپشن بھی ہستاں مئے بلوچ ءِ، خاص کر مئے مکران ڈویژن ءِ توکا۔ ڈن ءَ روگ اور وانگ بلائیں مسئلے سمجھگ بوگ ءَ۔ یک انچیں ذہنی بیریئرے ہستیں کہ یک گوشی کہ یار ما فلان مردم گوشی کہ یار منی خواہش اش انت کہ من رویں ڈن ءَ وانی یا یورپ ءِ توکا، جیسا کہ ڈن ءَ ما زیادہ گپ جنیں تو موسٹ کنٹریز، ڈیولپڈ کنٹریز یورپ ءِ توکا یا امریکہ ءِ توکا یا یو ایس اے، اے وڑیں بلائیں ملکانی توکا گوشی ما رویں وانیں تو آئی ہمے سوچی کہ ما کت نہ کناں۔ دوستاں ساری بیریئر چہ درآئیگی اور ایشی بارہ بھی من کمو گائیڈ کنگ لوٹیں کہ یک پرابلم ہے، خاص کر مئے قوم ءِ توکا، خاص کر جو بلوچ قوم ہے، خاص کر مکران مردم انکا قابل ہیں، انکا آنی صلاحیت ہستیں کہ آ اے بیریئر ءَ پروشت بکنے، بیریئر ءَ چہ دیما شت بکنے۔ اے ہستیں کہ یک پرابلم ہے، ما ہمشی سرا زیادہ فوکس کنگ لوٹیں کہ انکا مشکل نہیں۔ تو درستاں ساری منی خیال ءَ، درستاں ساری من کمو وت یک ٹیم ءَ ریسرچ کتگ، ہمے ٹیم ءَ کہ من وت آئی ءَ کوشش کو پوریں کنٹریز آنی، پوریں ملک ءِ، پوریں دنیا ءِ کجام کنٹریز مردم بروتیں۔ تو موسٹلی مئے کوشش ہے کہ جو ڈیولپڈ کنٹریز ءَ مردم اودا برو، اور دومی ایش کہ مردم ءِ مستقبل چی بی۔ تو ما اے کہ کسانیں ریسرچ کتگ اور اشی توکا منی اے ذہن ءَ درستاں چہ جو زبردستیں کنٹریز تاں درست یورپ ءِ گتاں اور جاپان۔ تو اے کنٹریز ہستن کہ اچھی کنٹریز ہستن کہ ادا ترا اپرچونیٹیز ملی وانگ ءَ بعد۔ تو اے ہستن کہ ترا شریں یونیورسٹی یا شریں کالج ترا ہر جگہ ملی، جیسا دبئی، یہ گلف کنٹریز ہیں، اودا بھی باز زبردستیں کوالٹی ایجوکیشن ہستیں، بلے آئی توکا پدا مستقبل نیست۔ پدا تو واپس کائے ہما وتی ملک ءَ، تئی ملک ءَ پدا ہچ مستقبل نیستیں، چیا کہ تو زانے کہ اکنامیکلی ما سک غریب ایں۔ اے ملک ءَ تو اپرچونیٹیز نے۔ تو ما ہمے ریسرچ ءَ چہ منی ہمے کنکلوژن در ات کہ دوستاں چہ شرتریں کنٹریز یورپ ءَ اور جاپان ءَ، یورپ کنٹریز چہ علاوہ، اور یورپ ءِ توکا بھی جرمنی، نیدرلینڈ، ناروے، ڈنمارک، سویڈن جو ہستاں، اور ساتھ ساتھ یو کے، یو کے بھی منی لسٹ ءَ شامل ہے۔ اور ایشی ءَ چہ علاوہ کینیڈا۔ تو اے جو کنٹریز ہستاں، اے باز زبردست ہیں۔ تو ایشانی سرا من کمو ریسرچ کو اور ایشانی توکا ہر یک کے فائدہ اور نقصان ہستاں۔ تو اچھا، یک کنٹریز من بے حیال کو، آسٹریلیا، نیوزی لینڈ بھی، مطلب، آ بھی یک ٹارگٹ بوت کن، یکے گوشی من ڈن ءَ روگ لوٹی اور وانگ لوٹی، آ بھی یک باز زبردستیں اپرچونیٹی دیانت انسان ءَ را۔ تو ایشانی توکا، ایشانی دوستانی توکا کہ ما کمپیریزن کو، من دل جرمنی دوستاں چہ آسان تر روگ ءِ واسطہ اور دوستاں چہ گیشتر آئی اپرچونیٹیز وانگ ءَ بعد جرمنی ءِ توکا ہستاں۔ اور آئی ظاہر ہے ہر یک چیزے ہے، ہر یک ملکے ہے، ہر یک جاگہے یک اگا فائدہ، ان کا فائدہ ہستے، آئی نقصان بھی ہستے۔ تو جرمنی ءِ یک مستریں جو بیریئر ہستے، مستریں چیز کہ ادے مشکل ہیں، جرمن زبان ہے کہ جرمنی ءِ توکا بغیر جرمن زبان ءَ تو ہچ کت نہ کنے۔ بلے یک چیز پرابلم ہے نہیں تو جرمن زبان بھی سکت کنے۔ اچھا، اگاں یکے را کہ موٹیویشن ہست، فرض کن، یکے موٹیویٹڈ ہیں کہ یار منی ای جو ٹارگٹ ہیں ایشیں کہ ما بیچلر ءَ بعد یا ایف ایس سی ءَ بعد یا ایم فل ءَ بعد، ایم ایس ءَ بعد، ایون پی ایچ ڈی ءَ بعد روگ لوٹیں جرمنی ءِ واسطہ، تو آ ہستیں کہ وتی پوریں ٹائم اگہ بداں، یک پوریں سال کوشش بکن، آئی واسطہ انکا مشکل نہیں کہ آئی واسطہ انکا ہرڈلز نیتیں۔ کم از کم اگہ یک سال یہ ہستیں کہ کوشش بکن، اونلی 1 ایئر، تو آئی گول اچیو کت کن۔ تو منی گوشگ ءِ مقصد اش انت کہ اے چشیں بلاہیں مسئلہ نہیں، چو کہ ما وتی ذہن بنائینتا، منی وتی ذہن ہمے بوتا آ ٹائم ءَ کہ ما اودا بوتگوں، دل ءَ بھی لوٹتا کہ مردم برو ڈنا فردر ایجوکیشن ءِ واسطہ، بلے من چیز نزانتگاں۔ نوں میں ادا اتکوں، ما گندیں کہ مردم اگاں کم کوشش بکن، اے ایکن مشکلیں گپے نہیں۔ اور ادے جرمنی ءِ توکا ہزاراں، تھاؤزنڈ آنی حساب ءَ، ہزارانی حساب ءَ انڈین، پاکستانی کاینت وانگ ءَ، آرام سر کایاں۔ ادا انچو انو اپلیکیشن ویزا جمع بوگا، اسٹوڈنٹ ویزا کہ تقریباً 6-6 ماہ ترا اپوائنٹمنٹ نہ ملی جرمن ایمبیسی ءَ وتی صرف کاغداں جمع کنگ ءِ واسطہ، چیا کہ رش ہے۔ تو اینکہ مردم پیداک، بلے آئی توکا بلوچ پیداک نیست۔ من چارگاں کہ بلوچ ان تعداد سک کم ہے، بلکہ نیست ہیں۔ ہما لتیں بلوچ ہستیں کہ آ جرمنی ءَ کایاں ایز اے پناہ گزین، بلے وانگ ءِ واسطہ، حالانکہ درستاں چہ جو شرتریں راہ ادے وتی مستقبل ءِ بنائینگ ءِ یک ڈنی ملکی ءَ شرتر راہ وانگ ءِ، چہ ایجوکیشن ءِ تھرو ءَ مردم بے درستاں شرتریں گیشتر اپرچونیٹیز بھی ہمے راہ ءِ توکا ہستاں۔ تو اے راہ ما چارتا مئے بلوچ، خاص کر مکران ءِ مردم زیرو ءِ برابر ہیں۔ تو آئی یک وجہ ای، یک وجہ مردم سمجھے کہ گوشی کہ مردم گوشی مئے کرا پیسہ نہیں، بلے اے بھی یک کویشچن ہے کہ پیسہ نہیں، چنچو پیسہ نہیں، یک اماؤنٹ بھی نہ پیسہ۔ تو اے گپ باز جاگہ ہستیں کہ ما ایگری نہ کنی کہ اے یک پرابلم، اے یک پوائنٹ ہے۔ منی خیال ءَ درستاں چہ مستریں پوائنٹ اش کہ یک بیریئر اوشتاتا کہ ڈنی ملک ءَ روگ گران ہے۔ تو من گوشگ لوٹیں کہ سک آسان ہے۔ نوں ما کائیں تی کویشچن ءِ طرف ءَ، منی خیال ءَ ما اسٹارٹ کنیں کمو ایف ایس سی لیول ءَ چہ۔ باقی کنٹریز آنی خیر ما اینکہ نہ چارتا، بارہ من علم نہیں، بلے زیادہ منی خیال ءَ درستیں کنٹریز یکی چیز کامن ہے کہ ایف ایس سی ءَ بعد روگ درستاں چی مشکل ہیں ڈنی ملکاں وانگ ءِ واسطہ، فردر ایجوکیشن ءِ واسطہ۔ ایف ایس سی ءَ چہ بعد یا ایف اے، ایف ایس سی ءَ بعد درستاں چہ مشکلیں اے راہ ءِ توکا، فردر ایجوکیشن ءِ توکا، باقی گوں من کمپیئر کنگا نہ، درستاں چہ مشکل ترین پروسیجر ایف ایس سی ءَ بعد ہیں۔ آئی وجہ ایش ہیں کہ جو بیچلر، جو یونیورسٹیز یا ایجوکیشنل ادارہ ہستاں باقی کنٹریز ءِ توکا، خاص کر جرمنی ءِ توکا، آ بیچلر ءَ ہما ٹیم با ایڈمیشن دیاں کہ تئی لینگویج، ہما مقامی لینگویج تو بزانے، جیسے جرمن تو بزانے، چیا کہ آیا آفر نہ کنا انگلش بیچلر لیول ءَ۔ تو خیر، جرمن زبان بھی ایشیں کہ سکگ ءِ طریقہ ہستیں اور آئی پورے یک راہ ہستیں، خیر آئی بارہ کم گپ جنی۔ اور درستاں چہ آسان ترین طریقہ ایشیں ایم ایس ءِ واسطہ آئے گے۔ بیچلر مردم بکن پاکستان ءَ یا تربت توکا، تربت یونیورسٹی توکا جیسا۔ اور باقی کجام بھی یونیورسٹی توکا مردم بیچلر بکن اور ایم ایس ءِ واسطہ ایڈمیشن بزوری جرمنی ءِ کجام بھی یونیورسٹی توکا۔ تو اے من کلا درستاں چہ آسان ترین طریقہ ہیں۔ ایشی ءَ چہ بعد جو آسان ترین طریقہ ایشی ءَ پی ایچ ڈی ایڈمیشن ہے۔ تو پی ایچ ڈی خیر بارہ میں گپ جائیں، ایم ایس ءِ بھی پروسیجرانی بارہ اور ایف ایس سی ءِ بعد بھی پروسیجرانی بارہ مردم گپ جائیں، بلے خیر من خیال ہے درستیں مردمانی توکا ہما مردم کہ آیگ لوٹی آئی کہ بی ایس کتا، بیچلر ءَ بعد آیگ لوٹی، آئی واسطہ درستاں چہ آسان ہے اے ڈن ءَ روگ و ایم ایس کنگ، ایم ایس ءَ بعد پدا وتی استیں کہ پدا وتی ٹارگٹانی پورا کنگ درستاں چہ آسان تر۔ آئی بعد پی ایچ ڈی ایڈمیشن یا پی ایچ ڈی ءِ واسطہ آیگ اور آئی ءَ بعد گڑا ایف ایس سی۔ جی ہاں۔ منت وار ڈاکٹر صاحب۔ جی ہاں۔ اچھا ڈاکٹر صاحب، میں چوشکہ باقی تو گپاں کلیئر کوتے ہیں۔ ڈاکٹر صاحب، دگہ یک مسئلہ ایشیں کہ جیسے کہ تو سارے گو کہ مردم میں علاقے ہستاں کہ آ ہمے چیزا ڈنے روگا ترسنتے ہیں، اپلائی کنگا ترسنتے ہیں۔ اور میں ایشیں کہ انو انچے ایڈمیشن ہما ریلیٹڈ تو وت کہ تربت ءَ چہ جرمنی ءَ سر بوتگے، او ایشی ءَ تو ایشیں کہ ہما اسٹوڈنٹ کہ ہستاں، آہاں ایڈمیشن ءَ ریلیٹڈ سک باز ایشوز دیما کہتے ہیں کہ ہما ایشوز اسٹوڈنٹانی گوما سالو کرنا، جیسے کہ یک ویزا یک بلائیں مسئلہ یا باقی دیگہ ایشوز ہستاں کہ تو بھی بلکہ پیس کتگاں، ہما ایشوز تو ہائی لائٹ کت کنے و آہانی حل تو میں ہما چاروکانا گوشت کنے۔ جی ہو، ما وہی کم وتی مثال دیں کہ ما جب ایڈمیشن ٹرائی کو ڈننے واسطہ، ما 12 کنٹری ایڈمیشن ٹرائی کو اور 12 کنٹری منی ایڈمیشن بوت۔ آئی توکا فنلینڈ، بیلجیم، نیدرلینڈ، ملیشیا، چائنا توکا بھی بوت منی، اور 12 جاگہ میں ایڈمیشن زورت، فار اے سیف سائیڈ۔ تو درستاں چہ مستریں مسئلہ ویزا ءِ توکا تئی ایڈمیشن، ترا کہ یونیورسٹی ایڈمیشن داں، ایڈمیشن لیٹر داں، تئی ویزا پرابلم سالو بنت، ترا ویزا دگہ پرابلم نہ بی۔ یک پرابلم ہستیں، آ مئے وتی اے چیانی توکا، ما کاگدانی توکا، ما مئے کرا ما زانیں ما سسٹم نیستیں، ما وتی فیس کتا کہ ویزا ریکوائرمنٹ کجام بھی ملک ءَ، ایز این ایگزامپل تو جرمنی ءَ بزور، ویزا ریکوائرمنٹ جو ہستاں آ تئی ایڈمیشن لیٹر ءَ گوں اٹیچ آں۔ ترا ایڈمیشن لیٹر ملے تو ویزا اسٹارٹ کت کنے۔ باقی ڈاکومنٹس تو رندا بھی سبمٹ کت کنے۔ مطلب تئی مکمل جو چیزیں ویزا کے ڈیپینڈ کا، ایڈمیشن لیٹر سرا ڈیپینڈ کا۔ تو ایشی ءَ چہ علاوہ باقی جیسا کسان کسانیں مسئلہ جیسے برتھ سرٹیفکیٹ میں، پاسپورٹ ہیں، اے بانا بعض جگہ نام خراب باں، بعض جگہ ڈیٹ خراب باں، ما چہ بنا ہما ٹائم میں پیدا ہوتی کہ میں مات پتاں برتھ سرٹیفکیٹ نہ بنائینتا۔ تو اے لیٹ رجسٹریشن، اے وڑیں سسٹم ہستاں، باز چیز ہستاں۔ بلے ایشی، اے انچیں پرابلم ہے کہ ایوکا تئی گوں نہ یا کسی پوری پاکستان ہر جگہ ہستاں۔ اور ایشانی سولوشن ایشن کہ ایشانی سولوشن ایشن کہ مردم ویزا اسٹارٹ، ویزا جو پروسیس ہے، مردم اسٹارٹ بکن اور آستہ آستہ کاراں بکن۔ جی ہاں۔ تو جو ویزا پری ریکوزٹ ہستیں، ایڈمیشن لیٹر ہیں۔ تو ایشی علاوہ منی خیال ہے ہچ پرابلم نیست۔ ہمیں تو، ہمیں من گپا کمو سمجھانا لوٹ گئے تو کم سارے طرح کہ مردم گوشن یار مارا ویزا چون رسی؟ ترا ایڈمیشن لیٹر رسے، ترا ویزا رسی۔ ترا ایڈمیشن لیٹر چہ کجا رسی؟ ترا ایڈمیشن لیٹر چہ یونیورسٹی رسی۔ یونیورسٹی ترا ہما وقت ایڈمیشن لیٹر دیاں کہ ترا ڈگری است پاکستان ءَ ریکوگنائزڈ ضرور یونیورسٹی ءَ چی۔ آ ترا ایڈمیشن لیٹر دیاں۔ ہاں، یونیورسٹی آنی ریکوائرمنٹ ہستاں۔ آنی بارہ بھی من خیر گپ جانے انو، بلے ویزا جو است نا، ویزا ایمبیسی، باقی ایمبیسی ویزا ریجیکٹ بھی کریں، اے گپا ما نوشی 100% مردم ویزا بنتے ہیں، بلے آئی کہ ایڈمیشن لیٹر ہستے ہیں، آئی آ بہ سمجھی کہ آئی 80% کار بوتا ویزا والا، ویزا شے پرابلم ہی نہیں۔ جی ہاں۔ باقی ما وتی چاروکاں اے گوشگ لوٹاں، اگاں کسی ءَ را سوالے چیزے ہستیں، آ وتی سوال ءَ کمنٹ ءِ توکا بکنتیں، پدا پارکیں ٹیم ءَ ڈاکٹر صاحب ءِ کرا ما سوال ءَ دیما ایر کناں۔ ڈاکٹر صاحب، مئے سیمی سوال ایش انت کہ انو جیسے کہ تو بازیں یونیورسٹی ءِ نام داتیں، جیسے کہ تئی جند یک شریں یونیورسٹی ءَ تعلق داری، تو اودا وانگ ءَ ئے۔ ما ایشیں کہ اگاں مثلاً ایڈمیشن زورگ لوٹنتیں، گڑا ما کجام طریقہ زاناں کہ کجام یونیورسٹی کہ ہستیں، آ شریں یونیورسٹی، جیسے کہ تو علاقہ نہ وکیر گوستیں کہ ما چی کہ یورپ ءِ یونیورسٹیز ہستاں یا جاپان ءِ ہستاں، آ بیسٹ یونیورسٹیاں۔ باقی ایشیں کہ ما ایشان توکا کجام یونیورسٹیاں زاناں کہ شریں یونیورسٹی ما ادا ایڈمیشن بزوراں، ایشی طریقہ کار چی ہاں؟ یک امپورٹنٹ سوالے بھی دوستاں ساری یک مردم کرا ضرور یک پلان بھی کہ مردم گوشی ما کجام ملک روگ لوٹی۔ دوستاں ساری تو کنٹری سلیکٹ کنے۔ ایون، مطلب وتی سیف سائیڈ ہے کہ گوشی ما دو سے کنٹری سلیکٹ کنی۔ ما جرمنی گپ جائیں، ما آنچو شروع وتی انٹروڈکٹری سیشن ءِ توکا گوشت، انٹروڈکٹری گپ ءِ توکا گوشت کہ جرمنی یک آسانیں ڈیسٹینیشن ہے اسٹوڈنٹانی واسطہ۔ آئی وجہ ایش انت کہ the tuition face نہیں۔ باقی ملکاں تو ٹیوشن فیس است۔ تو جرمنی ءِ توکا ٹیوشن فی نہیں، مطلب the education free ہیں۔ ایم ایس لیول ءَ، بیچلر لیول ءَ، درستیں چیزاں لیول ءَ تئی ایجوکیشن جنس فری ہیں۔ نو یونیورسٹی تو چون پٹے، باقی کنٹریز، ہر یک کنٹریز ءِ ہو سکتا ہے یک پلیٹ فارم بھی، بلے جرمنی یک زبردستیں پلیٹ فارم ہستیں، daad.de، جو ڈاڈ گوشن نیما۔ ڈاڈ یک انسٹیٹیوٹ ہے، جیسا ہائر ایجوکیشن کمیشن پاکستان ہے، انچو ڈاڈ چیئے جرمن انسٹیٹیوٹ ہیں۔ ادا خیر یونیورسٹی چیاں، یونیورسٹی فری آن، آنا بندوک نہیں۔ خیر، بلے ڈاڈ یک انسٹیٹیوٹ، یک ادارہ ہے کہ آ انکریج کن ڈنی مردم آئے کے واسطہ اسکالرشپ بھی داں۔ تو ڈاڈ، daad.de یک ویب سائٹ ہے کہ مردم اگاں آئی توکا بروت یا ویب سائٹ توکا، آئی توکا باقاعدہ مردم یونیورسٹی سرچ کت کن وتی فیلڈ حوالہ۔ فار ایگزامپل، اچھا، ما انچو گوشت کہ ویزا دوستاں ساری مردم یکی پلان بنائینی کہ من جیسے جرمنی ءَ کائیں وانگے واسطہ، بیچلر واسطہ یا ایف ایس سی ءَ بعد، بیچلر واسطہ یا ایم ایس واسطہ، آ دوستاں چہ ساری ہمیں کارا بکن۔ دوستاں ساری برو ویب سائٹ ءَ، daad.de ویب سائٹ ءَ برو۔ کجام کہ آئی ریلیٹڈ فیلڈ ہیں، ہما ریلیٹڈ فیلڈ ءَ اودا آپشن ہستاں، انٹر کت کن۔ اور اودا سرچ بکن، اودا پرائیویٹ یونیورسٹی بھی جرمنی ءِ توکا ہستاں کہ آ فیس لوٹاں، سک کم ہم بلے۔ تو اودا پبلک یونیورسٹی ءِ سرا ٹک مارک بجن اور مکمل سرچ بکن، کجام کجام یونیورسٹی ہستاں، پورے لسٹ کہتے ہیں۔ تو آ لسٹ ءِ توکا چہ آ ہما یونیورسٹیاں سلیکٹ بکن، کجام یونیورسٹی کجام تاریخ ءَ ایڈمیشن دانت، کجام تاریخ ءَ ایڈمیشن اسٹارٹ باں۔ جنوری ءَ بھی، جنوری ٹو مارچ ءِ درمیان اسٹارٹ باں اور جو اسپرنگ سیمسٹر گوشنتے اور فال سیمسٹر بھی اسٹارٹ باں اکتوبر ءَ، ستمبر ءَ ہمے ٹائم با، جولائی ءَ بگر تک کہ سپٹمبر ءَ ٹائم با۔ تو یہ دوئیں ٹائم ءَ یونیورسٹیانی ایڈمیشن اسٹارٹ باں۔ تو یہ دوستاں چہ ساری ہمیش توکا برو اور آئی توکا پدا یونیورسٹی ءِ توکا کرائٹیریا لکھتگاں کہ ترا یونیورسٹی ایڈمیشن واسطہ چی چی ضرورت ہیں۔ تو ادا یک پرابلم ہی ہست ہیں۔ تو ظاہر ہے یک مردم ڈنا آئیگے کوشش کن ضرور آئی پرابلم، ہما پرابلم کہ آئی حل ہست ہیں، من دلا پرابلم ہی نہیں، نہیں۔ تو آئی توکا مستریں پرابلم ہے کہ ایم ایس واسطہ آئی لوٹی یونیورسٹیانی ایڈمیشن کرائٹیریا توکا آئیلٹس ہیں، آئیلٹس ہیں۔ آئیلٹس یا ٹوفل ہیں۔ تو آئی ہستیں یک بینڈ ہستے، جیسے 6 بینڈ زیادہ یونیورسٹی قبول کنا۔ 6.5 باز لوٹی، باز 7 اینڈ ابو لوٹی۔ تو اگر تئی کرا آئیلٹس بو، اور تئی کرا یک بیچلر ڈگری بو جو کہ کجام بھی یونیورسٹی آئیں، تو من خیال دگہ ریکوائرمنٹ تئی کرا نیست نے، ایڈمیشن ٹیسٹ بھی ترا نہ بی۔ کجا، چوشیں یونیورسٹی یک دو ہستیں کہ ایڈمیشن ٹیسٹ گرا آن لائن، بلے آ بھی خیر چوشیں پرابلم نہیں۔ من بھی داتا، وت یک دو ٹیسٹ داتا، سک ایزی ہاں۔ تو گوشگ ءِ مقصد اش کہ یک ہمیں ویب سائٹ ءَ برو، .daad.de ویب سائٹ ءَ برو، آئی کار اسٹارٹ باں، زان کہ منی کجام یونیورسٹی ءَ منی ہما چی ہستیں، ڈپارٹمنٹ ہستیں، اور آئی یونیورسٹی ءِ توکا انگلش کورس ہستیں، اور آئی توکا ہستیں کہ ایڈمیشن کرائٹیریا، ایشاں پدا ہما ایڈمیشن کرائٹیریا پدا پورا بکن اور ہما ٹائم ریڈی بھی ہے ایڈمیشن واسطہ۔ کاغذ راہ بداں، یونیورسٹی چی ایڈمیشن رسے، تئی ایڈمیشن لیٹر بزوری برو، ویزا اپوائنٹمنٹ بگی، ویزا جمع بکن۔ بس اشی توکا ہما پیسہ گپ کہتے ہیں، آئی بارہ خیر ما گپ جانے اشی کم کے بعد۔ پھر تئی سوال من خیال، جرمنی حوالہ ما گپ زانی کہ یہ پلیٹ فارم ہستے۔ باقی کنٹریز بھی ہستے، منا پکا یقین ہے۔ منت وار۔ ڈاکٹر صاحب، دگہ یک جست ایش کہ ہما یونیورسٹی کہ ہستاں، جیسے کہ آہانی تو آن لائن پروسیس ہستیں یا اسکالرشپ ذریعہ ہستاں، آ دگہ چیزاں کے علاوہ ایش کہ ہما یونیورسٹی کہ ہستاں، آہانی اپلائی کنگے طریقہ کجام ہے کہ ما کجام طریقہ، ہما سائٹ کہ ہستاں، کجام طریقہ ما ہما یونیورسٹی کہ ہستیں، آئی سلیکٹ کنن و آئی اپلائی کنن و آئی واسطہ دگہ مئے جندے کجام کجام ڈاکومنٹس ریکوائرڈ بنتے ہیں، کجام پروسیس بنتے ہیں، ہما کمو شی سمجھا رہے ہیں۔ جی ہاں، تو ہمیں ویب سائٹ ہے کہ یکی جرمنی واسطہ خاص کر لوٹی کہ ما آیگ لوٹی آئی واسطہ daad.de روتے ہیں، آوتی چی انٹر کن، ایڈمیشن کرائٹیریا کجام لسٹ آف یونیورسٹیز کائن نا، تو کجام بھی یونیورسٹی دوستان ساری یا چاری منی ڈپارٹمنٹ ہستے ہیں۔ آ ما یونیورسٹی ءَ سلیکٹ کن، آئی کرا باقاعدہ ریکوائرمنٹ لکھتگ، ترا آئیلٹس چنچو بینڈ لوٹی، فار ایگزامپل، چنچو لیول لوٹی، اگہ انگلش ہیں کورس۔ تو آ ہما آئیلٹس ءَ بکن اور آئی ءَ جالا پدا لکھتا یہ ریکوائرمنٹ ہیں، یہ بعض جگہ جی پی اے ریکوائرمنٹ ہستے، 2.5 پچ برز بھی۔ باقی باز جگہ نیست بھی۔ خیر، اے درستیں یونیورسٹی ریکوائرمنٹ اودا لکھتگاں اور آئی ءَ جالا لنک بھی داتا کہ تو ایشی ءَ چہ آن لائن اپلائی کت کنے۔ ہاں، جرمنی ءِ توکا یک ادارہ ہستیں، یونی اسسٹ گوشاں۔ یونی اسسٹ یک آلسو آئی کرا بھی ویب سائٹ ہستیں۔ تو باز یونیورسٹی ءِ ایڈمیشن یونی اسسٹ ءِ تھرو ءَ باں۔ تو یہ گروپ آف یونیورسٹیاں کہ آ یہ بنائینتا اے ادارہ اور یونی اسسٹ ءِ تھرو ءَ وتی ایڈمیشن کنائیناں۔ تو آئی واسطہ طریقہ ایش کہ ہمود یونی اسسٹ ءِ آن لائن وتی فارم ءَ فل کن اور پاس چکر آن لائن فارم ءَ فل کریں اور وتی فوٹو، چی اسکین کا، ڈاکومنٹس یعنی اسکین کاپی ءَ اپلوڈ کریں اور یہ انف ہیں۔ باز ٹائم ءَ انف نہیں، باز ٹائم ءَ ترا آ گوشی تو وتی فوٹو کاپی آں، وتی یونیورسٹی ءِ ہما ڈاکومنٹس فوٹو کاپی آں راہ دے۔ ٹی سی ایس ءِ ذریعہ، ڈی ایچ ایل ءِ ذریعہ راہ دے۔ تو آئی بھی ایشی کہ ہما ایڈریس ءَ مردم بلکھی اور ٹی سی ایس ءِ ذریعہ مردم راہ دات کن۔ پھر کم مہنگا ہے، من کہ 3000 یا 4000 پر چکر مردم لگی۔ بلے آ اگاں یک پلان بکن، یک ٹیم با درستیں یونیورسٹی کاغذ یک جگہ راہ بدن بیا بوت کن۔ تو آئی ہستیں کہ مردم تربت ءَ چہ بھی کت کن۔ مطلب آؤٹ آف ریچ نہ انت، کوئی بھی چیز آؤٹ آف ریچ نہ انت۔ تربت توکا نیٹ تئی کہ راستیں تو مکمل اپلائی کت کنے جرمنی کجام یونیورسٹی توکا۔ اور ہمیں طریقہ ہمشیں دوستاں ساری daad.de برو اور تئی یونیورسٹی سرچ بکن اور آئی کرائٹیریا تو لکھ کے اور کرائٹیریا پورا بکن اور ایڈمیشن ءِ واسطہ اپلائی بکن۔ اچھا، ڈاکٹر صاحب، دگہ یک سوالے تو آئیلٹس ءِ حوالہ کمو، سارے کمو گپ کو، بازی میں کہ ہما سنگت کہ استاں چاروک استاں، آہانا ایشی حوالہ انفارمیشن نیستیں، آیا آئیلٹس نہ کتا، آہاں اے بارہ انفارمیشن است۔ تو کائنڈلی ہما آئیلٹس کہ استیں، آئی حوالہ ءَ تو کمو مئے چاروکانا سرپدی بدے۔ جی ہو، میں، اچھا، یکی ایشی کہ ہما ٹرک انچو کہ من گوشت مردم گوشن کہ سک مشکل ایں ڈن ءَ روگ جرمنی ءَ، خاص کر من گپ ءَ جائیں۔ من کلا سک آسان ایں، آئی توکا بس دو بیریئر ہستاں۔ اے دوئیناں گپ جنیں، یکی تئی ایڈمیشن بیریئر ایں، ایڈمیشن ٹوٹل ڈیپینڈ کاں تئی آئیلٹس ءِ سرا۔ من زانی آ مردم کہ گوشی من ایم ایس ءِ واسطہ رویں، یار بیچلر ڈگری واسطہ ایں۔ اور موسٹلی پاکستان کجام بھی یونیورسٹی ءَ بزور 2.5 جی پی اے شیں گپے نہیں۔ تو موسٹلی مردمان ہستیں۔ تو آئی توکا جو مستریں گپ شیں آئیلٹس ایں، بلے اے بھی یک منا سک امپورٹنٹ لگی کہ جرمن یونیورسٹیاں توکا تقریباً 20-30% انچیں یونیورسٹی ہستاں کہ 6 بینڈ ایکسپٹ کناں۔ تو 6 بینڈ انچیں بینڈ کہ کوئی بھی مردم کہ کم انگلش وانتا یونیورسٹی ءَ روت کہ وتی نام ءَ گوشگ ءَ زان، وتی پت ءِ نام ءَ گوشگ ءَ زان، وتی ملک ءِ نام ءَ گوشگ ءَ زان، ہیلو how are you زان، اور وترا استیں کہ انٹروڈیوس کنگ زان۔ مچی کنگ ءَ 6 بینڈ گیت کن۔ تو آئی بھی فیس ہستیں، آئیلٹس ءِ وتی فیس ہستیں اور آئی رجسٹریشن طریقہ ایشیں کہ ممکن ہے ترا کراچی ءَ کوئٹہ روگی ہیں، آ ٹیسٹ دیگی ہیں، آئی چیئے ہیئرنگ ٹیسٹ ہیں، چیئے اسپیکنگ ٹیسٹ ہیں اور ریٹن ہے اور من یاد نہیں، چیئے چار آئی پارٹس ہیں نا۔ تو چنچو انگلش سمجھے اور چنچو تو گوشت کنے انگلش یا چنچو تو اشکت کنے اور آئی اش کنگا بعد سمجھے تو آئی ایشی چار پارٹس ہیں اور آئی کتاب ملی نو کتاب ہیں، چیئے کیمبرج آئیلٹس نام نو کتاب ہیں تو زرت کنے وتی لوگا تیاری کت کنے، یک ماہ دو ماہ تر لگی تیاری اور تو آئی ٹیسٹ بدے اور ہما مردم کہ کمزور چہ کمزور ترین بھی من خیال ءَ 5.5، 6 بینڈ گیت کن۔ تو اے نویں کتاب ترا ہچ روگ نہ لوٹی جاگہ، ترا ہچ غیر مردم ڈنی جاگہ کراچی اتکا، کوئٹہ اتکا یا لاہور اتکا رواں انسٹیٹیوٹ اتکا وانا آئیلٹس تیاری کنا، ٹیچر ہستاں باقاعدہ۔ بلے منی خیال ءَ یکے کمو انگلش زان، آئی واسطہ ضروری نہیں کہ برو انکا پیسہ خرچ بکن جاگہ بوانی۔ آئی وتی لوگا بھی وانت کن، نویں کتاب بزوری۔ کیمبرج آئیلٹس نام ءَ من نزانی آ ٹائم ءَ بوتگ، نوں بھی نیٹ ءَ کہ سرچ بکن آئیلٹس کتاباں زرت کن، کراچی ءَ چہ زرت کن، بلکہ ہو سکتا تربت ءَ بھی ملن نوں۔ اور آئی بارہ وانت کن بالکل، آئیلٹس بالکل کت کن، آرام آرام ءِ سرا 6 بینڈ گیت کن۔ اور بعض یونیورسٹی ہستیں جرمنی ءِ توکا کہ 6 بینڈ ایکسپٹ کناں۔ ڈاکٹر صاحب، دگہ ایشیں کہ انو انچیں مردم کہ استاں، مطلب، آہانی توکا اوشم میں کرا، مطلب، چوشیں فائنانشل پرابلم استاں کہ آ اے چیزا بلائیں ایشو سمجھنتے۔ اور ڈنی، چوش کہ تو جرمنی آئے، باقی جرمنی و ڈنے ہما اسٹوڈنٹ کہ استاں، اگا یکی چدا پاکستان ءَ چہ فارغ بیتیں، آ شما ڈنا اپلائی کنگ لوٹیتیں، گڑا اودا کجام کجام طریقے اسکالرشپس کہ استاں آ اسٹوڈنٹاں رسنتیں اور رسگے چانسز استیں کہ آ اسٹوڈنٹ آہان زرت کت کننتیں؟ جی ہو، یک امپورٹنٹ ٹاپک اسکالرشپ حوالہ ءَ، یک باز زبردست ٹاپک جرمنی حوالہ ما کمو گپ جنی۔ باقی کنٹریز آنی اسکالرشپ ہستاں وتی، شایع بھی بن، بلے آیانی میرٹ سک باز انت، چیا کہ ہر کنٹری کہ آ ڈیولپڈ ہیں، آ اسکالرشپ داں، بلے اوپن میرٹ سرا داں۔ پوری دنیا پچیں آئی واسطہ اور اسکالرشپ کاں یک یا دو یا سے یا چار باں آئی واسطہ، ایشیں کہ بلائیں قسمتی لوٹی اور باز بلائیں قابلیتی لوٹی۔ خیر، تو زانے میں یونیورسٹی انتو کا، کالج انتو کا یا اسکول انتو کا ما آوڑا انکا ہستیں کہ گروم نہ آں کہ ما اودا کمپیٹ کت بکناں۔ خیر، باز چمیت کو در کے کم بھی، کتگش بھی۔ خیر، ما انڈر اسٹیمیٹ کسا کنگا نہ اوں، بلے بزاں آئی منی خیال یک بلائیں مشکلیں گپ کارے۔ دومی جرمنی ءِ گپ بجن، ادا ٹیوشن فیس نے، ادا پرابلم اشیں، ادا فائدہ اشیں کہ یونیورسٹی ءَ ترا ٹیوشن فی نہ گی۔ تو سیمسٹر فیس ادا نہیں، ادا ترا فیس دیگی نہیں یونیورسٹی انتو کا، یا کالج انتو کا، یا اسکول انتو کا، کجام بھی جاگہ ایجوکیشن فری ہے مکمل۔ تو آئی وجہ چی ٹیوشن فی نہ بوگے وجہ چی جرمنی اسکالرشپ اناؤنس نہ کن۔ جرمنی توکا اسکالرشپ نہیں۔ ڈنی اسکالرشپ ہستاں، پاکستان جیسا HEC اسکالرشپ ہستاں، کہ جرمنی وتی اسکالرشپ نہیں۔ ہاں، یک اسکالرشپ ہستیں، آ بھی DAAD ڈاڈ اسکالرشپ ہیں، جو اوپن میرٹ ہیں۔ آ بھی پاکستان واسطہ بھی الگ ہستیں اسکالرشپ ہستیں، انڈیا واسطہ الگ اوپن میرٹ ہیں، بلے کنٹریز وائز ہیں۔ تو آئی کرائٹیریا سک باز آ، 2 سال ترا ایکسپیرینس بہ بی، آئی ہائی لیول بہ بی، GPA سک باز بہ بی اور انٹرویوز میں باز چیز میں آئی ہستیں کہ ہم اچو کرائٹیریا میرٹ سک باز ہیں۔ نوں مردم سوچی کہ اگاں اسکالرشپ انکہ کمی ہے یا اسکالرشپ گرگ انکہ گران ہے، گڑا مردم چون بے؟ تو سیلف فائنانس جرمنی ءَ مردم اتکن، کجام بھی یورپین کنٹریز اتکن، بلے سیلف فائنانس مردم منی خیال ءَ دوستاں چہ شرتریں طریقہ آئیگے اور دوستاں چہ من ادا اتکگ نوں سمجھتا منی خیال ءَ، منی ذہنی طور پر کہ یکے کہ افورڈ کت کا کم ہو، آئی دوستاں چہ شرتریں طریقہ سیلف فائنانس ہے۔ آئی وجہ ایش ہے کہ سیلف فائنانس تو باؤنڈ نہ ہے کسی۔ اسکالرشپ تو باؤنڈ ہے، ترا اسکالرشپ والا ہرچی گوشی تو ہما وڑ کنے۔ سیلف فائنانس تو کسی باؤنڈ نہ ہے۔ اور اگر تو محنتی مردم ہے، تئی ہما پیسہ کہ تو جرمنی اگر وانگے واسطہ اتکگے، اور تئی توکا اگاں ہما تو محنت کت کنے تو وتی کمفرٹ زون توکا بند نہ ہے، جیسا میں زیادہ مردم بند آں۔ وتی کمفرٹ زون توکا درت کنے اور کار کت کنے وتی وانگے گوما، تو یک روپیہ بھی چہ وتی ہما پیسہ کہ تو شوق کتگا ایمبیسی ءَ وتی ویزا واسطہ، آنچی یک روپیہ بھی خرچہ نہ کرے، الٹا تو گیشتر وتی چیا بڑھائینت کنے۔ ہما پیسہ چہ گیشتر تو کمائینت کنے۔ چیا کہ ادا تر 240 روچ، 240 ہاف روچ، 120 فل روچ ترا الاؤڈ ہیں کار کنگ۔ وتی چیئے گوما، وتی اسٹڈی یعنی گوما۔ اشی مطلب شن کہ تو اگاں ہفتگے توکا صرف فرائیڈے، سیٹرڈے، سنڈے جو کہ چھٹیاں، آئی روچ، آ روچ بروئے دفتراں، باقی فیکٹریاں وغیرہ، 8، 8 گھنٹہ کار بکنے، یک شفٹ بجنے، تئی مکمل خرچہ دے در کے اور تئی پیسہ بچن بھی۔ تو منی وتی سجیشن، منا ہر کس جست کو، ہر ٹائم گوشتا کہ اسکالرشپ پشتا تچگا چہ شرتریں، یکی وتی ٹائم ضائع بھی، دومی ایشیں کہ چیئے وتی واسطہ ٹرائی کا سیلف بیا۔ نو پیسہ طریقہ ایشیں کہ جو ویزا ریکوائرمنٹ ہیں جرمنی ہے، ا ویزا ریکوائرمنٹ من کے پورے یورپ بھی ہمیشہ شنجن گوشنتے جو 28 ملک آنی یکے ریکوائرمنٹ ہے زیادہ۔ اور آ مکمل ہیں 28 ملکانی ویزا ہیں ہوا، جیسے منی ویزا ہے 28 ملکانی ویزا ہے اور 28 ملکاں تو شت ات کنے بغیر روک ٹوک۔ یہ کوئی جرمنی نہ ہے، مطلب دوستیں سوئٹزرلینڈ، فن لینڈ، ناروے، ڈنمارک، جو 28 شنجن کنٹریز آنی ویزا ہیں۔ آنی یکیں پروسیجر باں، بلے خیر جرمنی من پکا ہوں۔ تو آئی اگاں ویزا واسطہ ترا یک ایڈمیشن لیٹر ضرورت ہے، یکی بلاکڈ اکاؤنٹ ضرورت ہے۔ دی بلاکڈ اکاؤنٹ ہما اکاؤنٹ کہ آئی توکا منی خیالا تو 11,200 یورو یک سالی واسطہ جمع کنے۔ آئی طریقہ ہستن کہ چون جمع کنے تو 11,000 یورو، تقریباً 11,000 یورو آتی یک سال یہ خرچہ ہیں۔ ویزا والا لوٹی تے کہ تو شاں یہ رقم جمع کن۔ جرمن بینک ءَ پاکستان ءِ تھرو بھی جمع کتش کنے کراچی ءَ چی۔ اور آ بلاکڈ باں، بلاکڈ باں، بلاکڈ مطلب شاں کس کشت نہ کن۔ تو آئی آ ترا بینک والا لیٹر داں، ہما لیٹر اور تی ایڈمیشن لیٹر کو تو ویزا وتی سبمٹ کنے۔ اور ہمیشہ تی ویزا پروسیس بھی اور پروسیس بعد اگر ترا ویزا رسے تو کائے جرمنی ءَ توکا وتی یونیورسٹی ءَ روئے، ہمودا تو ہمے رقم ءَ کہ تو بلاک کن، ہمیشہ تو ان بلاک کنے۔ تو ان بلاک ہمے بینک ءَ روئے کہ من وتی اکاؤنٹ ان بلاک کنگی اور آئی توکا تو ماہانہ 700، 800 یورو کشت کنے چما پیسہ۔ تو یہ پورے یک سال یہ خرچہ ہیں۔ تو یہ ایمبیسی والا بزاں یہ واسطے لوٹی تھی کہ تو اودا روئے بزاں تو ڈیپینڈنٹ نہ بے کس سرا نا، تو بزاں ترا وتی خرچہ وت گون ہے۔ تو وتی خرچہ وت کشت کنے، ہمے واسطہ لوٹی تے تئی پیسہ ہیں۔ تو پدا نو ادا کائے، پدا ادا ہفتہ اتوار کار کنے یا جیسا کرسمس وڑے ٹائم تو ایمیزون وڑے، ایمیزون یا وولکس واگن جو گاڑی بنائینی، وڑیں بلائیں کمپنی کار کنے، یک ماہ ترا بونس بھی رسی، یہ خیر اچھا خاصا رقم بن کہ تئی اکاؤنٹ ہر ٹائم با ہما 11,000 یورو قریب بھی۔ کم نہ بی اگن تو کار کنے، اگن یکی کہ ادا وارت وتی زراں گڑا آئی واسطہ ما ہچ گوشت نہ کنی۔ تو منی خیال ءَ سیلف فائنانس یک بہترین ذریعہ ہے، چیا کہ آ باؤنڈ نہ بی، آ ایم ایس کا، آ بیچلر، آ وتی ساتھ ساتھ وتی ڈگری ہے کہ وتی کاراں کت کا، وتی خرچہ وت کشی، وتی کاراں کت کا، ایم ایس ءَ بعد جاب گی، آئی واسطہ راہ پچ باں۔ کجام راہ پچ باں، ایشی بارہ بھی خیر من کم باز گپ جنی۔ بلے من خیال ءَ وہ سیلف فائنانس 11,000 یورو نو چیز کہ پاکستانی خیر، تو کیلکولیٹ کت کنے، انو پاکستان ءَ 1 یورو ءَ 200 یورو، 200 روپیہ ہیں، 210 روپیہ ہیں۔ تو بسمجھ کہ پاکستانی 22 سے 25 لاکھ باں۔ تو مردم سے یار ما غریب ہیں، مئے کر 22 سے 25 لاکھ روپے نیست ہے، بالکل غریب ہیں کر نیست ہے، ایک بلائیں رقم ہے۔ بلے ما اچھے مردم، ما وت وتی سراؤنڈنگ چارتا کہ مردمانی کرا زمین ہستیں، سور ہستیں، مردم گراں زمباد کناں وتی زمین، وتی زراں زمباد کناں، 2000 کناں، ایوڑے چے کناں، واقعی کاروبار ذریعہ بنوشی ما کناں، بلے ہمے چیز وتی چوک کے سرا اگاں انویسٹ بکناں، تئی 20 لاکھ اگاں تئی چوک یا تئی ہما مرد کہ ڈن، مردم کہ ڈن ءَ روتے ہیں، اگاں انچو کم و ذہن والے یا وت کار بکن، وتی 20 لکھ نوابی۔ تو آئی واسطہ ایک بلائیں اپرچونٹی ہے، مردمان کہ زمین ہستیں، جاگہ ہستیں، آ استعمال کت کناں۔ تو یک رقم واقعی بانڈوانی غریبانی واسطہ بلائیں رقم ہے، بلے پدا ہم باز مردم کو مینج کنگ بی۔ تو آ مردم کو کہ مینج کنگ بی، منی خیال ءَ آ مردم اسکالرشپ ءِ پشت ءَ مہ تچی۔ آئی وجہ ایش انت کہ آ وتی پدا ڈریم ءَ ہما چیزاں اوڑا حاصل کت نہ کن کہ اوڑا سیلف وتی حساب ءَ بیگ ءَ حاصل اش کن۔ جی ہاں، ڈاکٹر صاحب، باز زبردستیں جواب تو داتیں، چوشکہ اے یک بلائیں سوالے جو کہ مئے ہما چاروکانی واسطہ بازیں ضروری ہے کہ ہستا، بازیں ہما چی ہستاں کہ اے چیزا چی کناں کہ بھئی اگاں ما سیلف فائنانس ءَ زر ما لوٹیتیں، ہما زر کہ ہستیں آ خرچہ بنت سال ءِ سرا گیا، مطلب اگر تو 20 لکھ خرچہ بن رونتیں، بلے تو یک کریٹ شریں جواب داتے کہ مطلب ہمے اگاں یک مردمے کار کنگ لوٹیتیں، آ ہما 20 لکھ بلے ہمودا ایر انت یا آئی کرا، آ ہمے 20 لکھاں گیشتر کرت کنتیں۔ بس زبردست۔ ڈاکٹر صاحب، دگہ مئے یک سوالے، آخری ہما سوال ایں سیشن ءِ کہ آئی ءِ تو کوشچن کہ ما بازیں انچیں ڈپارٹمنٹ ہستاں کہ آہانی پاکستان ءِ توکا انچیں اسٹوڈنٹ ہستاں، آہاں پاکستان ءِ توکا مطلب اگر ایم ایس کتا یا پی ایچ ڈی کتا یا بیچلر کتا، آہانی ہر یک ڈپارٹمنٹ ءِ آئی ءِ الگ رول ہستیں، جیسے کہ انچیں ہستاں کہ آ مینجمنٹ سائنس ءِ توکا، انچیں ہستیں کہ آ سوشل سائنس آہاں ونتا، یا انچیں اسٹوڈنٹ ہستاں کہ آہاں پروفیشنل ڈگری کتا، جیسے کہ آ ایم بی بی ایس بہ بیتیں یا ایگریکلچر ءِ توکا بہ بیتیں یا پھر آ ہستیں انجینئرنگ ءَ بہ بیتیں، آئی ءَ اگاں پاکستان ءِ توکا اے ڈگری کرتگاں، گڑا آہانا ہما ڈنے کہ ہستیں، ڈنا آہانی ڈگری ءَ را کوان طریقہ اسکوپ ہستیں و آ ڈنا وتی فیوچر ءَ کوان طریقہ سیکیور کرت کننت؟ جی، من خیال ءَ باز انچیں کوشچن ہے کہ ضرور مردم یک سیشن ءِ توکا کور کت بھی نہ کن۔ انوں بھی تقریباً گھنٹے پورے ہیں کہ ما بیسکانی بارہ گپ آئیں۔ مئے بارے اے سوال ءِ خیر جواب ءَ دئیں، کم رندتر کم۔ جی۔ ہمے 25 لکھ کے بارہ بھی گپ جائیں کہ باز مثال ما ادا انچیں دیستہ وتی ادے سراؤنڈنگ ءَ پنجاب ءِ مردم بوتگاں، سندھ ءِ بوتگاں، کے پی کے بوتگاں، 20 لکھ وام کتا، بینکاں چہ وام کتا، چیزانی نام ءِ سرا، لوگانی نام ءِ سرا، مردماں چہ وام کتا اتکگاں ادا اور سال دو سال کار کتا، وتی ہما ایجوکیشن بھی کمپلیٹ کتا اور ساتھ ساتھ ڈیلی جاب بھی کتا اور آئی ءَ بعد ہستیں کہ وتی ہما 20 لکھ پورا واپس بھی کتگاں۔ ہیلو؟ منی خیال ءَ ڈسکنیکٹ بوتے تو کم ہو۔ یا کم ہو، جی ہاں۔ بوتے۔ جی ہاں، تو من گوشگا اتوں کہ ما انچیں مردم ڈاکٹر صاحب، دیستے کہ تو یہ 25 لاکھ، 20 لاکھ وام بھی کتا اتکگاں اور وتی ہما بارہ وتی ڈریمز پورا کتگاں اور پی آر طرف اشتگاں، پی آر چی ہے یا نیشنلٹی طریقہ چون ہے جرمنی ما آئی بارہ بھی خیر گپ جنے من کلا۔ خیر پورا کتگاں، مطلب مینج کنگ بھی یک کوشش بکن۔ خیر آیا کہ غریبانی عالم صحیح ہوں، خیر بوت نہ کن، آئی واسطہ بھی اسکالرشپ دنیا تو کاستے نیٹن تو کا اسکالرشپ من گندی بار بار، خیر منی ذہن ء نیست اور منی دیم ء باز چکر ء بری بری گوستگاں چیز میز فنڈنگ منڈنگ ما خیر اولا بارہ نزانتا۔ باز مردمان است گما رابطہ بوتا، نو شیئر بھی کتگاں۔ خیر مرچی آباد شمے پلیٹ فارم سر بھی انشاءاللہ کچھ چیز زیات ما شیئر کرنی۔ نو تی سوال طرف کائیں، ہمیں جرمنی توکا یک شری ہستیں کہ پاکستان توکا جیسا یونیورسٹی نظام ہے، آئی طریقہ ایش کہ اگاں تو فرض کن ٹیلی کمیونیکیشن انجینئرنگ توکا بی ایس کتا تو الیکٹریکل توکا شت نہ کنے، یا تو I T توکا ایم ایس کت نہ کنے۔ تو یک پرابلم ہے، ترا ہما راہ کہ تو گپتا ترا ہما راہ روگی ہے، بٹ نہ جرمنی توکا، ادا باز فلیکسیبل انت، کجام بھی فیلڈ زرت کنے۔ ادا خیر آ بارہ من گوشت نہ کن کہ آرٹس اسٹوڈنٹ کہتے من سائنس زوری، آ خیر بارہ من گوشت نہ کنی، بلے فرض کن ریلیٹڈ فیلڈ انت توکا تو کجام بھی زرت کن۔ جیسا بزنس ایڈمنسٹریشن فیلڈ انت توکا تو کائے تو اکنامکس زورے اور سوشل سائنس، کجام بھی سبجیکٹ انت توکا تو شت کنے، کجام فیلڈ توکا تو شت کنے۔ انجینئرنگ توکا جیسا انجینئرنگ توکا تو اگاں الیکٹریکل کتا یا ٹیلی کام کتا تو الیکٹرانکس توکا شت کنے، باقی آٹومیشن توکا شت کنے، ہر مطلب فیلڈ تو کجام بھی ٹائم پر سوئچ کت کنے۔ تو مطلب کجام بھی تو راہ شت کنے جرمنی توکا، اور ایون تو ایڈمیشن زرت کنے، تئی بیچلر اور تئی ایم ایس یا تئی بیچلر ڈگری یا تئی ایف ایس سی یا بیچلر ڈگری قابل قبول ہے دے یونیورسٹی نا۔ دے یونیورسٹی ہچ نہ لوٹاں، باقی یک نوٹری پبلک کے سر من نکلا، نوٹری پبلک والا سائن لوٹاں، ما اٹیسٹ لو، ہما کہ ما اٹیسٹ کنے، ما ادا 8 گریڈ والا ٹیچرانی یا باقی مردمان کرا اٹیسٹ کنے، آ صرف نوٹری پبلکانی کرا اٹیسٹ کنے، جو کہ ترا تربت توکا کراچی توکا ہر جگہ روڈ انت بھی نشتگ ملاں۔ تو باقی ترا من خیال کجا کوئی بھی اس توکا ریسٹرکشن نیست ہے۔ تئی پاکستان کجام بھی یونیورسٹی کے ایچ ای سی وغیرہ چہ ریکگنائزڈ ہیں۔ آ ترا آئی اچ تو آئی استعمال کت کنے کجام بھی جاگہ ایڈمیشن واسطہ۔ اور ڈاکٹر صاحب۔ مطلب یونیورسٹی جیسا ڈگری ایکسپٹیبل ہیں بالکل۔ جی ہاں۔ ڈاکٹر صاحب، مئے ایشیں سیشن اینڈنگ ہے، باقی ایشیں کہ تو مئے ہمیں چاروکانا وتی آخری میسج ءَ چی دیگ لوٹے کہ چاروک کہ استاں، اسٹوڈنٹ، میجورٹی اسٹوڈنٹ استاں، آہاں وتی میسج کہ پراپر میسج تو چی دیگ لوٹے آخری؟ یو من خیال گپ باز اچھے ٹاپک ہے کہ بچتگا خیر ما پدا ٹرائی کنے، ٹائم شو کہ ٹائم بو سیشن کنے، ہمیں بیچلر ایڈمیشن طریقہ چون، بیچلر چون تو ات کنے، آئی کم کمپلیکیٹڈ، ماسٹر طریقہ چون، چون ما کم گپ جیشی بارا، پی ایچ ڈی بارا ما گپ نہ جتا۔ ایون پی ایچ ڈی بعد بھی مردم ات کنا کجا کہ پی ایچ ڈی اودش بھی آپ چون اپلائی کت کنا، پی ایچ ڈی والے چون اپلائی کت کنا، آئی بارا ما ایک سیشن ساری بھی کتگا۔ یک سنگتے بنایا۔ اور جاب ہے، مطلب، وانگا بعد جاب ہے، چی صورت حال ہے، چون تو جاب گت کنے تی، باقی تو لینگویج چون سکت کنے، لینگویج مردم ہمودا بھی سکی، ادا بھی سکی، کوئسچن ہے کہ آئی جواب دیگ ضروری ہے۔ یکے بارہ ضرور مردم گپ جاننا، بلے اور باقی پی آر ہے اور نیچرلائزیشن ہے کہ مطلب یکے دا کیت ہیں، ازاریں کوشش ہمیں بھی کہ دا پاسپورٹ میں ملی، پاسپورٹ چہ طریقہ ہے، باز زبردست ہیں، بلکہ سوال ہے 10 سال تر پاسپورٹ ملی، 2 سال تو کبھی ملی، یہی یک موٹیویٹڈ، موٹیویشن واسطے ایک ٹاپک ہے کہ مردم ایک ٹارگٹ داشت کن کہ یار من جرمنی پاسپورٹ گیت کنی، وانگ واسطہ بیائیں۔ تو ایک اچھی ٹاپک ہے کہ ما نشے ڈین تک خیر ٹائم شتا ما وقت، مرچی جمعہ ما دفتر چہ اتکگیں، پدا کم ظاہر مردم باندا پوشی چھٹی ہیں، بلکہ درخت شتیں دیگہ جاگہ کمپنی واسطہ منی خیال اس واسطہ بہتر ہے کہ مردم دیگہ سیشن بکن۔ اور باقی خیر مردم، منی آخری میسج ہمشیں کہ یک باز غلط فہمی ہے مئے ذہن ءِ توکا است، مئے پورے قوم ءِ یا اے پورے مئے علاقہ ءِ کہ ڈن ءَ روگ یک بلاہیں مسئلہ ءِ وانگ ءِ واسطہ۔ اے یک بلاہیں غلط فہمی ہے مئے مردمانی ذہن ءِ توکا گونڈی ءَ چی ہستیں کہ یار، فلانی ڈن ءَ شتہ بارے چچو محنت کتہ شتہ، واقعی محنت آئی توکا ہستیں، بلے یک سک ایزی بھی بوت کئیں۔ اور یکے اگاں صحیح معنی پلان بکن اور ٹائم ٹو ٹائم ہستے کہ وتی پلان ءَ کوشش بکن ہمارا پلان ءِ سر روگے۔ ہچ بلاہیں مسئلہ نہیں، سکیں ایزی ہیں کارے دے، ایڈمیشن زورگ سک ایزی ہیں، چونکہ من گوشت، ترا صرف آئیلٹس کنگی ہیں، کم آئی واسطہ وانگی ہے، ترا بیچلر ڈگری اگر ساری اچھی ہستے ہیں، باز زبردست ہیں، جی پی اے اگر صحیح ہے، نیست ہیں، کم مردم کوشش بکن، جی پی اے صحیح بکن۔ اے چہ گرانیں کار نہ، خیر ٹائم کنزیومنگ ہے، بلے گران نہ، ایزی کار ہیں۔ تربت ءِ توکا چہ تو آئیلٹس ءِ تیاری کت کنے، انچو کہ من وت کتا۔ تربت ءِ توکا چہ تو یونیورسٹی ءِ توکا ایڈمیشن زرت کنے، تئی کرا نیٹ ہستے، ہر جاگہ من کرا ہر لوگ ءِ توکا ہستے مرچی۔ اور باقی تئی کرا صرف بچی پیسے ٹائم کیا تئی پیسہ ہم بیا تو وام کت کنے، وتی زمینی بہا کت کنے، وتی زمبادے گاڑی بہا کت کنے۔ منی کلا یک خرابیں انویسٹمنٹ نہیں۔ تو منی چیش ہے کہ ایک طرف بھی بیا ہے۔ شمئے علاقہ خاص کر من دیستہ باز اے سائیڈ شمئے علاقہ اے جیسے تو شمئے پلیٹ فارم جوڑ کتا، باز زبردست پلیٹ فارم ہے۔ شما مردم موٹیویٹ بکنے اے بارہ وتی کسانے، ہما کہ بیچلر کنگا خاص کر آ کوشش بکنے کہ یک دو کم از کم سے چار مردم جمع بکن ویزا۔ اگر شوت نہ کتے آ آخر ٹائم ویزا ریجیکٹ بو دیگہ مسئلہ ہے کہ شوت نہ کو کم از کم دو رو سے رو۔ تو منی مقصد اش کہ اے بارہ مردم کوشش باید بکن پاکستان ءَ چہ باقی مردم دبا دب کایاں۔ تو بلوچستان ءِ مردم چیا پشت ہیں؟ مئے علاقہ ءِ مردم چیا نیایاں؟ ادا بیاں، ادا اپرچونیٹیز ہستیں، شر شر جاب ہستیں۔ اے چیئے پاسپورٹ ءِ گرگ ءِ طریقہ ہستیں، دبئی ءَ کار کناں، مئے کتے زیاں مردم واجہ زیاں کار کتا۔ چنچو چنچو سال، 30 30 سال پدا واپس اتکگاں، ہچ نہ بوتا ادا۔ تو 6 8 سال کار کن، ٹیکس بدے، ترا باقاعدہ پاسپورٹ داں، ہما حقوق کہ جرمنانی ہستاں، تئی ہستاں۔ تو منی گوشگ ءِ مقصد اش کہ اے بارہ کم از کم مردم موٹیویٹ بباں اور کم از کم دیمے سال ءَ چہ، اے سال ءَ چہ، دیمے سال ءَ چہ کم از کم یک، دو، سے، چار مردم، پنچ مردم چہ مئے علاقہ چہ جمع بکن، ضرور کوشش بکن جی۔ جی ہاں، ڈاکٹر صاحب، اے بلائیں پکرے گپے کہ مرچی تو مئے ہما سنگت کہ استاں، چاروک کہ استاں، آہاں تو ٹائم با وتی قیمتی ٹائم بہ تو ٹائم سوسائٹی دیمگا کہ ہمے وڑیں سیشن دیما بھی کوشش کنیں کہ اڈ دیاں گوں، انشاءاللہ کوشش کنیں دیما اٹیما کہ دیگر موقع بو یا ٹائم بوتیں، باقی ہرچی کہ مئے سوال استاں، سیشن کہ استیں، آئی ہم پردر دیما برت بکنیں۔ اور ڈاکٹر صاحب، تئی ما پدا بھی چہ تجابان لٹریچر سوسائٹی ءِ وتی مخلوق ءِ دیما تئی لک لک منت ءَ گریں کہ تو وتی ٹائم بہ تو ٹائم کشی تو مارا وتی قیمتی ٹائم با چہ آگاہ کو۔ منت وار ڈاکٹر صاحب۔ صحیح۔